صابر پیا سرکار کا کلام ہے، اس سے ہمیشہ وجد کی کیفیت طاری ہو جاتی ہے۔ امروز شاہ-e-شāhāñ مہماں شدست مارا، جبریل بā-malā-ek درباں شدست مارا، در جلوہ-گاہ-e-وحدت کثرت کجا بگنجد، 18,000 عالم یکساں شدست مارا، در محفل گدایاں مرسل کجا بگنجد، بے برگ و بے نوائی ساماں شدست مارا، میں خانہ جہاں را بسیار سیر کردم، میں خانہ جہاں را بسیار سیر کردم، اے شیخ بت پرستی ایماں شدست مارا، اے شیخ بت پرستی ایماں شدست مارا، احمد بہشت و دوزخ بر عاشقاں حرام است، احمد بہشت و دوزخ بر عاشقاں حرام است، ہر دم رضائے جانا رضواں شدست مارا، ہر دم رضائے جانا رضواں شدست مارا۔